Bonjour les filles, j'espère que vous allez bien. Aujourd'hui, Najette nous présente une recette de délicieux croissants farcis. السلام عليكم سيداتي سادتي اعزائي المشاهدين الكرام. كنقدم لكم اليوم خبيزات معمرين بصوصات. المقادير كالتالي: مقادير العجينه هي الاولى: عندنا جوج زلايف ديال الفورس، نص زلافه ديال الفينو، عندنا معلقه ديال الزبده، عندنا الملحه، عندنا معلقه ونص خميره، عندنا جوج معالق كبار سنيده، عندنا معلقه ديال الخميره دايبه في الماء، وعندنا معلقه ديال الزيت، وبالطبع الماء دافي. Pour les ingrédients, on aura besoin de 2 bols de farine, un demi-bol de semoule fine, une cuillère à soupe de beurre mou, une demi-cuillère à café de sel, une cuillère à soupe et demie de levure chimique, 2 cuillères à soupe de sucre semoule, une cuillère à soupe de levure de boulanger dans un demi-verre d'eau tiède, une cuillère à soupe d'huile et de l'eau tiède pour mélanger nos ingrédients. دابا من بعد ما درنا الزبده والخميره والسنيده والملحه والخميره المعجونه، غادي ندير معلقه ديال الزيت ها هي. بعد غادي نعجنو بالماء دافي تا نخلطو بعد الزبده. هانتوما العجينه. المهم اللي غادي نعجن غادي ندوز من بعد نوريكم كيفاش كنعمرو مقادير الحشو. On va ajouter à notre farine et semoule le beurre mou, la levure chimique, le sucre semoule, le sel, la levure de boulanger avec l'eau tiède et on va y ajouter une cuillère à soupe d'huile. Dans un premier temps, on va commencer par bien mélanger ces ingrédients entre eux. Puis, on va ajouter l'eau tiède et commencer à travailler la pâte jusqu'à obtenir une belle texture. Une fois bien travaillé, on va laisser reposer notre pâte et on passe à la préparation de la farce. سيداتي من بعد ما عجنا العجينه خليناها ترخفات وجات على هذا الشكل هذا، جات على هذا الشكل هانتوما كتشوفوا رطبه هشيشه. غادي نخليوها هنا في الجنب، نغطيوها بواحد الميكا نخليوها هنايا. دابا غندوزو للحشو. الحشوه عندنا هنايا البصله والفلفله حمراء والفلفله خضراء مشحرين مع شويه الزيت، شويه الملحه، شويه السودانيه، وشويه التحميره، وشويه البزار الا بغيتو، ما بغيتوش ماشي مشكل، غير السودانيه كافيه، وشويه الملحه ما تنساوش، والخرقوم كتشحروهم مزيان، ماشي حتى كيطيبوا، غير تسوطاو شويه ترخا ديك البصله والفلفله مزيان، ومن بعد كتزولوهم فوق العافيه. هنا عندنا صوصيق، شحال اللي بغى الكفته يديرها، اللي بغى صدر الدجاج يديرو. انا درت صوصيق، شديتو شحرتو في الفران، من بعد ما شحرتو ديك الزيت ديالو زدته هنايا، ديك الزيت اللي طلق صوصيط في الفران زدته هنايا باش عطاتني هاد اللون في هاد البصله. من بعد ما شحروا شويه في الفران قطعنا مطريفات، عندنا الزيتون مقطع، عندنا موتزاريلا، اللي بغى يقطع طرفه كبار يديرهم، اللي بغى يديرهم شويه صغار بحال انا درتهم غير صغيورين بحال هكا، صغيورين هكا. دابا غندوزو نقطعو العجينه، من بعد غنوريكم كيفاش تعمر. Une fois avoir bien laissé reposer la pâte, voilà la texture qu'elle devrait avoir. Pour la farce, on va faire revenir une dizaine de minutes 2 oignons hachés avec un poivron rouge et vert, auquel on va rajouter une demi-cuillère à café de sel, une demi-cuillère à café de piment ou de poivre au choix, et une cuillère à café de piment doux et de curcuma. Pour la viande, ici, on a utilisé des merguez. Au choix, vous pouvez aussi utiliser du blanc de poulet, de la viande hachée ou autre. Après les avoir cuites, on va les couper en morceaux. Si vous le souhaitez, ajoutez un peu de graisse des merguez dans votre préparation précédente. On a aussi un bol d'olive verte coupée en rondelles et un bol de mozzarella coupé également. On va maintenant couper notre pâte en petites boules et les farcir. ومن بعد دابا ملي خلينا ترخفات شويه وجدنا لاصوص ديالنا، حنا دابا تنقطعو. نوريكم كيفاش نقطعو العجينه هكا. هكا حتى نساليو العجينه، ندوزو نوريكم كيفاش تعمروها. Coupez votre pâte en plusieurs petites boules de cette manière et laissez-les de côté. ودابا ملي سالينا الكويرات
غادي نشدو هاد البصله غادي نزيدو عليها صوصيط طرماج ندير الزيتون. Maintenant que nos boules de pâte sont prêtes, on va ajouter à la farce d'oignons et poivrons les merguez, les olives vertes et la mozzarella. من بعد غادي نخلطوهم مزيان بحال هكا. Et on mélange bien le tout. يعني نسيت ما قلتش لكم القزبر المعدنوس اللي بغا اللي ما بغاش ماشي مشكل. ولا بغيتو ديرو القزبر المعدنوس معاهم ديروه، ما بغيتوش بلاش. C'est facultatif, mais vous pouvez également ajouter de la coriandre ou du persil haché. تكون الحشوه بارده حيت العجينه الا درتو هاد الحشوه سخونه غادي تبقى تقطع. حاجتنا فيها خلوه حتى تبرد مزيان. دابا Avant de remplir les croissants, laissez bien refroidir la farce, sinon la pâte risque de se trouer avec la chaleur. بالنسبه للزيت باش كنورقو كنديرو الزيت وكنديرو فيها المايزينا باش كتجينا عجينه مورقه، كتجي مقرمشه طيب، كتجي مقرمشه كتجي زوينه. Pour étaler nos boules de pâte, on va avoir besoin d'un petit bol d'huile. Petite astuce, pour obtenir une pâte légèrement croustillante à la cuisson, ajoutez un peu de maïzena dans l'huile. كيفاش يعمرهم؟ كاين اللي تيديرهم بليغات، كاين اللي تيديرهم حلزون، كاين اللي تيديرهم مسمنات، كاين اللي تيديرهم خبيزات عاديين وكيجمعوهم بحال البطبوط، بحال البطبوط ديال الشحمه، كيجيو تما زوينين. حنا غادي نديروهم بهذا الشكل هذا. On va maintenant déposer la farce sur notre pâte et on procède au pliage. هكا نجمعو هاد القنت هكا، نجمعو هكا تنسدو هاد البلاصه هكا مزيان، نسدو نجيبو واحد الموس ونقطعو هذا هكا. On procède ainsi avec toute la pâte restante et on enfourne à 180 degrés. ملي خشينا قبيله الخبيزات في الفران دابا طابو، ها هما شوفوا دابا كيولاو، ها هما جاو هكا. انا نقسم لكم وحده نشوف كميله جاو على هذا الشكل هذا، هانتوما كيف كتشوفوا جا المذاق ديالهم زوين بنان رائعين. كنتمنى تجربوهم وتردوا علينا وبصحه والراحه. Nos croissants sont prêts. J'espère que cette recette vous aura plu. N'hésitez pas à nous laisser des commentaires et abonnez-vous pour recevoir nos nouvelles vidéos. À très bientôt!